السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى وتبارك في الكلام المجيد فرقان الحميد، استعيذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون. وقال رسول الله صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين. اللهم آنس واشتنا في قبورنا، اللهم ارحم حالنا وارحم عيالنا، اللهم اهدنا واهدي اولادنا، اللهم اني اسالك الهدى والتقى والعفاف والغنى، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. يا الله يا رحمن يا رحيم، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا، واقتلنا واقتلهم فتحا مبينا، وعقلا كاملا وعلما نافيا، وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين، آمين يا رب العالمين. كفر شرك سے منزنیا لا الہ تمسل پیا، كفر شرك سے منزنیا لا الہ تمسل پیا، فکر فهم کے فهم کے انقلابا رحمت للعالمين. زان رب العالمين پنس نبی سندے تھود مقام، سور نسے پانے خطابا رحمتاً للعالمين. سورن سے پانا
خطابا رحمتا للعالمين. واجب الاحترام سرپرست اعلی دفاعی جمعیت اہل حدیث جموں و کشمیر مولانا محمد مقبول آخرنی حفظہ اللہ تعالی ورا امام مسجد ہذا بزرگ حضرات نوجوان ملت یمن تان مین آواز واتن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ سنچ بے شمار حمد ثنا یم اللہ تعالیٰ ہن بون مے ذاتی طور واریا کال منز گزرن پت ہٹی گام چہ دیندار بسی اندر بے اکرٹ موقع فراہم سپد مسلمانن درمیان مسجد اندر گئے جمع مقصد مدعا چھو رضائے حضرت اللہ جل جلالہ جل شانہ. یچو کینسن سائن عزیز بچن دستار بندی مضمون تو قرآن امی عنوان گھ آس منانی مسجد بظاہر حنکی ناوس پہ ساری حنیف یہ صرف لطارف مسجد اہل حدیث مسجد حنفیہ یا مسجد عبداللہ ابن عمر صحابن ہند ناون پہ مگر مقصد مدعا مسجد اندر گھی سی دین ون یم دین ترجمان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی گس خوش گسن اگر ہمسائے دپ اس نحظ دمہ پرن ہٹ گام زن دہن کرن سرگ پھاڑ کھولے اللہ تعالیٰ درواز تتے کرو سرگ پھوڑ وول ون تھی برابر دی بیور وساو بیور کن ون تم دہن جائے انشاء اللہ بیور وول ون اچھن تہ ستی برابر دی خطبن اندر ون مولانا انور اس کنزس پہ ون اکس فردس کال اللہ و کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم سن اصلا تہند تو چھ کمال. عزیز نوجوان مین گزارش پڑمت لیکھت مین گزارش سٹھا تھود عالم دین شیخ الاسلام علامہ ابن قیم رحمت اللہ علیہ یہ اس پنی زمانہ اندر مفکر اسلام شیخ الاسلام علامہ ابن قیم چھ لیکن مسلمانس پز ترین چیزن نش کرن انحراف مسلمانس پز ترین چیزن نش کرن انحراف اگر یمن تریجن ترین چیزن اندر یہ مبتلا گو تمس گو دنیا تہ تباہ آخرت تہ تباہ. شیخ الاسلام لکھن علیہ الرحمہ اکھ گو میں یعنی بہ بی گو میرا میون بی گو میرے پاس منش میں میرا میرے پاس اگر کنسی ایگو گو دنیا تہ تباہ آخرت تباہ. شیخ الاسلام علامہ ابن قیم علیہ الرحمہ مفکر اسلام کیازی یمو تریو لفظوں کے وجہ گو فرعون تہ تباہ شیطان تہ تباہ قارون تہ تباہ یمن ترشنی گو ایگو اکھ
بي ميون بي منش از گسی اصل کے شیطان اس آمان انا خیر منو خلتلی من نار و خلتو من تیر اے بچس حضرت آدم سید کو دی بہتر باساس نارس بناونی یا بناونی میچ زلیل کو عرش مجید کی آگن یل ایگو گوس یل دبن اے مہر کیا کا نوارو کیا کا مہیو کیا کا پھر ہم نے اون سورہ زخرف آیت نمبر 51 لائس لی ملک مصری اے مصر چھ میون ملک چبی کیا ہن کتو گیا او ایسے کہ ایمان کامل تو یہ ہوئی چھ آز جرم تو امی جرمر چھس اقراری مجرم ایسا بن کائنات خالق تو مالک ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شان کارونن اون انما اوتیتہ علی علم عندی منیش کیا سا چھو یا سا چھ مے میلم علم س تکبر گوس اللہ تعالی ہن کر پیشوائی زلی من ہے کہ سلف سے تعلق تھون ول یہ سلف وانن چھ واریا سہل مے گس کرن ما اگر مے کر قید بس رفل دین تے جنتی زمانت پتہ لگیم حکم کفر فتوا مار مے ہوں نادان چھن کا اتھے نے کہا ماجن گوبر انکار کر یہ وس اخری نماز سائیں پسندید سنت جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم پتہ میں ہفتہ سائیں ہمسائے گری اندر اپائی پتہ میں ہفتہ سائیں ہمسائے گری اندر اپائی گزریو شیخ الحدیث تفسیر قرآن مولانا حافظ عبدالسلام بٹوی علیہ الرحمہ سائیں ہمسائے گری اندر اپائی تو ناو یون چن گنا یوز گیس نے میگس ما کرن ایمان کمزور اس ہاں تج کیا گیس تج کیا وہ تی جانن شیخ الاسلام شیخ الحدیث تفسیر قران حافظ عبدالسلام بٹوی علیہ الرحمہ اس تج کے نام یہاں حکمرانو زساس کنوہس اندر جیل ور ایک میں بموائی پیشی نماز وضو بنوون انا للہ و انا الیہ راجو یہ کس علم اس پیشی شعر بخاری دون جلدن کرم ترجم تفسیر بخاری اس باقی روز سرمان بقایات تمی معاذ دی اس رب العالمین انشاءاللہ قیامت سندر امس متلکاو لیکن پرسوٹ شہیدی سلفی اک لیکن تو وانن کرم لکم تراز کرمت محسا اگر پانس یا زندگی اندر مسل شریع مسل بوسس دون اہل علمن پسن اپاری پاکستان سندر یہ مہت دوئے وندر چاک حافظ عبدالسلام بٹوی رحمت اللہ علیہ دوئی موس حافظ عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ چور وری گزرین جیل سندر یاد کرن تاز شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ یم نے ورن چھو علماء حق یم نے شوارن دل داد قرآن سنت یم نے شوارن تیم یم خون جگر زول یت نظام اس اندر ہمیش آمی چھ یہ نظام بدلاون خاطر زندگی ہز کوشش سائی جناز کم پولس جنازہ پڑھن پروفیسر عبدالرحمن مکی حفظہ اللہ ساس بڑیو پڑ جناز امیس آو نماز جناز پڑھن تات مسجدی اندر یت مسجدی اندر قبر مبارک جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کم
مي كال تو سيتي بيك نيرن ان شاء الله هاي سو يتنا ماجي تنا بين تاسكي سونا نوم كيشم لو سم نظر ديوان هاينا الله تم سار وش حق يم غميت سر شارم دين مياني سلبي كي دعوة دارا مياني رات اكس بڑس مولويس اي انس كي دعا مغفرت دبن يه كي تي گزره هو رفضان کرن هو امين کرن هو بس پایی شئینا سور وری گئس جیل سندر لچو تفسیر قرآن شیخ الحدیث علامہ احسان دبل علم مصر یون اوس ایمن دون انبر رجوع کرن اوس ایمن اندر اوس آق حافظ عبدالسلام بکری رحمت اللہ علیہ کیا جا شیمان سوی رہنما سوی پیشوا سوی سون مذہب ایدار از کبریا سوی رحمت کبا ران مدین چھس آپ پام ہے امینہ زنی سیاس شوا پتا کروش انور توش فرا موش مو کر ایزا در خواب گسہا یا پکن بے دار مدین میون محترمو سوئی ونن بچو تووا کام پات کن اس مولس ماجی دی خطر روزی ہیں صدقہ جاریہ یعنی قرآن ورما قدمت و آخرت تور کیا نیوت پات کن کیا تروت زساس اکو اوسس بو عمرہ کرنی یہ کیا جن پریشنی یہ کیا جگہ سن یہ کیا جگہ یہ کیا سوز مدینہ پاک کھٹی ہے اس بسی بیا کمر ہوئی کی گرد نیرن سو مقتل مکرمہ یہ بزرگم پوم یار اینجا ہمیں مقصر الفاظ سنیوں میں اللہ تعالیٰ متوجہ اچھے سب تھکاوٹ میں کھل مز بسی اندر نندر میں جس پوچھ کی نیو کی مسلمانن زیر یوس گجرات و خافز بلال تو نے مولوی اسے مولوی چھسن کے ریشہ بیشہ چھو دن مدینس اندر ووٹ چھپا تو نندر کرن یکن سڑکن وچھن کے چھو عبادت ان کو میون ایمان ایکٹیویٹ میں پڑھو توجہ مس سے کیا ناو دن حافظ مولوی بلال مس بے کچھ اسو دن گئیم گرواجی مس بے شیا کان سو دن بے چھو بچی میں پڑھو توجہ میں کوئی مسلم ملاقات این پر دوپن یہ مس بچی چھمی پگان کیا کول کیا خطبہ نکاح مسجد نبی اسند ہے یقین کریو نہیں کہ خود پہ میں آؤ واد مے دب گجرات مسلمان یہ اس روزن اس ون آؤ حضرت شیخ اند بن یت وا وا حالے سون کو سا آلے کل کنی سالس علم تئی دین گجرات اس لڑکی چھ مول او عمرہ کرنے آمد آ کر عمرہ بیو چھو پگان کین کول کین مسجد نبی اس اندر اینس خود بہ نکا ارش مجی کس آگس درے چھم میں نے وعدن کریا سمیر اس کول کول میں آلو بیٹی آپ کا نام کیا ہے بن میرا نام ہے انکل رکیہ مس پڑھتی ہو دو نائنتھ پاس میں نے کیا میں تو اگر شوری سی دار جائیں سی نام تو شبہ سودا زیاد خود جاد کو پندہ یا شورا اردہ کو زیاد خود جاد مسیس کا شوری طور تیار نکاح کرنے خطر ایمی گجرات کی مسلمان کوری ورمی انکل یہ جہ حضرت عائشہ نکاح کرنے آو عمر مبارک کیا ہو اس یہ لئے حضرت عائشہ نکاح کرنا آؤ عمر مبارک کیا ہو اس یہ گو سونار کا ساو لوہار کا ایک امسی مولی ون میں یش میں دین بین ہندیس نیکیس گرواجن تمسی مین بین نوش دفن زوری بون پر میں اوچ مسجد نبی اسندر نیکیس نکا تندو انیم بین ہندیس کور
أنا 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 ياتي سويني كاوراك واتن بسو كوتا ساندر شاشن جاي تواصل سيف فاست كارن وول تواصل نام نهاد مسلما ساندر كورن كا جاي ادم كوري ساني دين نشي بزار جاي واي تمات مغربس فات يار جاي مولشن باي ميغاس كارن ما اورار پرنا شنا اسنكار انكار غلط فهم يا سو فالاوني يمشو مسجد بناون الله هيدنا بس هلكان روز بس ياز پد هوي حچول اج زحچول ابدي بڑے بیا مسجد بناين پگا يپر کالنيا تھا اسنا مگر لب لباب چ مسجد بناون اس گسو زان کال الله وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم يمن بچن دسار بندي تهندن مالن تو ساين طرف مبارك شن اس تمن مبارك كارن اج حكم كارن يمن اج مبارك بوجن ديون پيغام اچ تلقين كارن خدا تو محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم يسين سينس اندر كتاب تو الله تعالى ان كتاب ذمہ داری چھ نمس پانے عرش مجید کی اگن اس را سوچے مدد خدایا لوکسل چونس عظمت اس چونس قدرت اس اگر چہ امی ذمہ داری آسیات نمس اس کیا بنی ہے انا خدا سبندن دبیا یہ گئی پاکستان سوال بھی گئی سعودی عرب اس تم کریا نے اسپانیا ای مانے پاکستان والے نے سے یہ گئی سو ان کتاب اثروش کرن وہ ذات پاک حضرت اللہ جل جلاله جل جلاله جل شان يس يم صاحب الكتاب تمام فرشتن سردار جبريل امين عليه السلام يم صاحب سيدنا اي كائنات سندر حضرت آدم اس پر قیامت سائی تمام انسان جو سردار جناب محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم يك امت خاطر نازل کرنا آئی تمام امتن اندر افضل امت امت رسول الله صلى الله عليه وسلم يك زبان اندر نازل کرنا آئی تمام زبان اندر فصیحت بلی کتاب زبان قرآن مجید بخاری کے حوالے روایت حضرت برا کرن روایت رضی اللہ تعالی دبن ایک دو شخص مسلمانات سورہ کہف کرن تلاوت سنت طریق چھو سب چھو جمعہ دو سورہ کہف تلاوت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت برا کرن روایت ایک شخص قرآن کرن تلاوت سورہ کہف آنگ ولكن الله تعالى هن دوت امس چار ويس سکون اتمناني قلب اشتی ونیا قرآن مجید على بذكر الله تطمئن القلوب تایم چون میں آئی سلپ گنٹ پیٹتے آسے میں چپن استاد محترم مولانا آخرین صاحب ان کریں تسی یہ تحریک انت یہ منہجن یہ فکرن کوتاش آستان تاریخ کرم ترکم تراز تاریخ گوا یہ مکس اندر زمین تن کرنا یہ قرآن کی حفاظت خطر آو مدین انصار کہ وہ کر جگرہ سندر جائے قرآن مجید حضرت رسول کریم صلی اللہ تعالیٰ
عليه وسلم يل قرآن اسكلام معتزلي فكران جنگ شور جنگ شور الله تعالى هن قر حضرت احمد ابن حنبل رحمة الله يلا خرا ان سے شبیہ لا کہیں سے ڈونڈ کر اسلاف کا قلب و جگر تا خلافت کی بنا دنیا میں ہو پھر استوار یقین محکم عمل پائہم محبت فاتح عالم جہاد زندگانی میں یہ ہے مردوں کی شمشیری اللہ تعالیٰ اس کرو زار پار اللہ تعالیٰ کر انسان گناہ مغفرت رب آسود بیمارن شفا حجر بیمارن شفا حجر حجر بیمارن شفا ہسپتال کن بیمارن شفا ربا یمن بچن از دستار بندی یتی گچ دنیا ہس اندر ربا یمن کچ دستار بندی ما دانی معاشر زندن مالن ماجن سان انشاءاللہ کریکٹر چ ضرورت معاملات ٹھیک کرن چ ضرورت عمل درستی چ ضرورت ہمسائے گس گوئی تار یمو رات اتی اجتماع بلو اصل چ ہن ہمسائے گری اندر گوئی تار یم چ دیندار مسلمان اچن سرٹیفکیٹ ضرورت پھلا یمایا پسوی ونا اخبار اس نیریا تیلے دبا نیکی کر دریا میں ڈال آج کوئی نیکی کر اخبار میں ڈال نیکی کر فیس بک پر ڈال نیکی کر یا آج یہ واٹس اپ پر ڈال اس کے سوارے نیکی کر دریا میں ڈال اللہ تعالیٰ دین میں تو تائی ون پت عمل کرنو توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جزاك الله خير واحسن الجزاء ومس محترم رفيق احمد دارسو يم كثير جامع